اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم، سيدنا أحمد صلى الله عليه وسلم، سيدنا حامد صلى الله عليه وسلم، سيدنا محمود صلى الله عليه وسلم، سيدنا أحيي صلى الله عليه وسلم، سيدنا وحيد صلى الله عليه وسلم، سيدنا ماحي صلى الله عليه وسلم، سيدنا حاشر صلى الله عليه وسلم، سيدنا عاقب صلى الله عليه وسلم، سيدنا طه صلى الله عليه وسلم، سيدنا ياسين صلى الله عليه وسلم، سيدنا طاهر صلى الله عليه وسلم، سيدنا مطهر صلى الله عليه وسلم، سيدنا طيب صلى الله عليه وسلم، سيدنا سيد صلى الله عليه وسلم، سيدنا رسول صلى الله عليه وسلم، سيدنا نبي صلى الله عليه وسلم، سيدنا رسول الرحمة صلى الله عليه وسلم، سيدنا قيم صلى الله عليه وسلم، سيدنا جامع صلى الله عليه وسلم، سيدنا مقتف صلى الله عليه وسلم، سيدنا مقفن صلى الله عليه وسلم، سيدنا رسول الملاحم صلى الله عليه وسلم، سيدنا رسول الراحة صلى الله عليه وسلم، سيدنا كامل صلى الله عليه وسلم، سيدنا إكليل صلى الله عليه وسلم، سيدنا مدثر صلى الله عليه وسلم، سيدنا مزمل صلى الله عليه وسلم، سيدنا عبد الله صلى الله عليه وسلم، سيدنا حبيب الله صلى الله عليه وسلم، سيدنا صفي الله صلى الله عليه وسلم، سيدنا نجي الله صلى الله عليه وسلم،